دوستا، مو حمیده جان ده توی آمدیم بیگا دیگه. امیته ترق تروق چکچک دکترا میشونی دیگه، به شدت مست شده دکترا. آره، ایتو رقص، ایتو پایکوبیه که پرسان نکید دیگه. آره، جای شی خالی. آره، حمیده برو، تو یک رقص کن پیش بری. باش، نوبت بای نه، چچا ده نوبت. آره. آره، خوب، تا بال را داماد نمده، مقصد دیگه بیری را ورده، منجی رقص پایکوبی پیشی. خدا شمو رم بسنه، حمیده جان رم بسنه، در پیش حمیده جان مو می خوش خیال کنی. آره، خوب تویه نه؟ آره. خوب، این منی زیا کس خینه جور منه. نه، خاله جانم دره خینه جور نه. خدا کلگی ر برسنه، مردنیش. اینیم کیک عروس داماده، اینه. به به. خوب، ای کارا هم سلیقه می‌خواید که باش تو. ای کس کیک عروس داماد. عروسی تان مبارک. خوب دوستا، ما که همیشه کوشش نم که می رسم رواجای مثلا جاغری جان بلده شمو بگیم. از جمله شاوی عروسی کسته، شاوی تخت خینه کسته، اینی رقم دسمالا را عروس مثلا که 1 سال خیشک ده مومنه، 2 سال خیشک ده مومنه یا ایج نمومنه، ام اینمی دسمال کوک کده دیره دیگه، اینی قدر زحمت می‌کشه کوک مونه که مثلا امو ایر بلده عروس مبره، همراهان عروس، بلده دامادم، بلده رفیقای دامادم مبره، مقصد بلده چیزم مبره دیگه. امی کسایی که قدم آیه بلده بیخین چی دسمالی دست‌دوزی مبره. اینه که بسیار قشنگ، اینه قدر دسمال. شمو لالایگو آقایگو ده هر جایی که هستین دیگه، انشاءالله ما دعا نم که بخت شمو واز شنه و عروس شنید، داماد شنین و مو قنقه شمو اینی قدر شوق و خیال کنی. اینه سیل که خینه ر جور کده. اینی شمعای چیه، شمعای شی تا بال داغ نکده چون دوره. دیگه کیک میک هم آماده، آماده یه. شمو اگر عروسی شمو نزدیکه یا تا بال عروسی نکدید، یاد بگیرید اینی رقم کارا را. خب بیننده ها، دوستای گرامی، بازم شاو که توی تیر شد، اینالی روز توی دیگه که دختر مامایم رو می‌خواد توی کنه ببره. مو حمیده هم آمده، حمیده گام دفته نان خلاص نشنه، نان رو خورده. آره، باز بسیار می‌تونه یک توی باشکوه، بسیار توی خوب شه دیگه. اینالی نان چی شوروایه دیگه، امی رسم و رواج جاغوری شوروای زیادتر، نه؟ نه، در کل خانواده بیری که است، در جایی که باشه شوروایه، باز خانواده داماد، داماد خیل که است، اونجی برنج دم منه. آره. کمک باترم ده نان خورده، از من نوبت چای رسته. در ما گوشت باش، ما گوشت نشان دیم داشتیم. گوشت دیگه، مثلا نصفش خوردم، نصفش منده. سهیل بگی. دادا. سلام. سلام دوستای عزیز، گوشت مخوریم. آره، گفته تو بر. خیر، موش پایگاه محکم بگیر. دوستا، امی خانه ما که د خانه شی رفته بودم که ویدیو سیل کدید که بلده گلانی پخته کدید. امی دم رسنده ده توی. ما نیشتم خورزه تا توی رو بخورم. ما تم کردیم یک جای توی بخوریم. آره. از کابل تا اینجا هم به خاطر جای دیگه که باش خورزه ما در چکر بکنم. اگر بر خورزه هم چکر بود، انشالله. هسته در خدمت. آره. باز معرفی دیگه یگان جای نه. آره دیگه، آلیا موره کولای تو بیری ده وقتی کم کم تقریبا 1 ساعت بعد غروب شه موره طرف خانه خسور او تو شما هم بخیر آماده شده. آره، بخیر آرایش مرایش پاک شده. ما گویی نرفتیم که آرایش پاک نشده. آره. آدم چرا با یک دیگه؟ آدم چرا با یک نوبت در باره زندگی خود چرا یک نیست؟ دوستا، دمو زمان که آتیه بیری کمر بیری رو بسته کرد، ما واقعا هر کس باشه دل شی مثلا گرفتار شه گریه مونه، نه؟ ما گریه کردم، کسایی که زیاد آرایش ده مثل خاله وری گیلر میمانیم در تو میشه گریه نکنه. آره، خراب بشه دیگه. آره. خب، موری تو؟ آره، ما موری. اینه داخل خیمه دیگه، بیری ده بور شدویه. جمع شد، جمع شده که بوره. دوستای عزیز، بیاین بریم همراه بیری، بیری رو همراهی تا خانه خسور شی. آره. آره، بریم همراهی کنی، از تی وقت نگه که از خانه عتیق نه هیچ کس نماد خیلی شی. حمیده، وقتی بور شدوی بیری موره بخیر، نه؟ ای دلایم بخی گرفته شده. ما اینه کوشش ما تو هم کردم که ما رم دو بیری وطنی جور کرد، نه کجل کرد، پیچه جور کرد. آره، بیری رم شنده دوستا دیگه، ده مابین موتر خیلی گرمم هسته. او نکاشترا رهی شده بخیره. بیری موره خانه بخت خو. حمیده، تم برو خندقه بیری. همراهی کو، خانه خسور شی ببر. خا. واقعا وقت که بیری بور مونه از خانه آتیه شی دیگه ما خودیم قدر دل غریب میشه. او نکاشتر رهی شده. دیگه خیر، بیری پخته شده کده امین موتر. اینه قدغگوم رهی شده دیگه. خیمه خالی شده بخی. اینه دلی از مو درو جمع میشه، رهی میشه موره. بیری را پناه اشتاختا. ای بچه بیری. او خدا خوشبخت کنه حمیده جان. ده پای یک دیگه شی پیر شنه، هر دوی شی پای هم. چقدر دل غریبی دره، نه؟ اینه ثریا آقای ما نلغی آبی خو را بغل کده. چطور است آقای؟ خوبی، جوری، بخیری؟ امزی شورت کده بر شدم دمی پیش خیمه که آقای ما مینجی دیگه چی مار دره و پاک مونه. واقعا ما آقای نه، ما خودیم یک رقم تا که ده خانه آتیه خو بودم شرکت نمکردم دمی دختر بور کدو. باز امی کسایی که بیری میورد دلخوش میمادم. اینالم یک رقم دلم گرفته که واقعا دلم میتفه. کاشتر شی کسته آغلای از خودگونیم است. از این دور موره. ها بچه؟ بای بای، بر بر. موری؟ نه، نه بچیم، نه. نه، موتر میگره، دان را کاشتر میگره. خب بر. نه، نه، بر قد پدر خو بگی بازم. رفت بخیر. پناهش ده خدا. آره، خود. اینیا کل ازی دور موره قد بیری، همراهی نه بیری. برو دیگه. نه، نه، نه. بس ما، نه، کودر نه. ما تو میگیم تو نرو، تو چیکار قدر شلایی. رفت موتر بیری بخیر. ما رفتیم خدا. باد بخیر برید. شما هم قد قدم آرین؟ حمیده. حمیده؟ مورید؟ ده بله ټکی بشید. ایشم موتر خودغویه دیگه، ماشاءالله. نه، وا رفت خانه.